یا الہ دا جوڑ شوے جہان ستا دے عرش نبراولا مکان کی مکان ستا دے لم یلد ولم یولد خپل صفت دے صفانم دهره بسبحان ستاده پس پتا دی د وحدت لبرکتا محمد پلا مکان کی مہمان ستاده کائنات دی هموان وما فیها ذل جلال حیوان ستا دے انسان ستا دے پخپل ذات باندی یا حیو یا قیوما طلبتی زمان ستا دے امکان ستا دے اے خالقتا مالک یوم الدین لحساب پو محشر کے میدان ستا دیا اے خالقتا مالک یوم الدین لحساب پا محشر کی میدان ستا دے چلنشتا ندشت کڑمالو یا خدایا ما اقبال باندے دا دمرائی حسان ستا دے چلنشنا دزشت کڑملو یا خدایا ما اقبال باندے دا دمرائی حسان ستا دیا ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر ہم عثمان علی حیدر خیاران دا پیغمبر ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر دا تصدیق دا میراج تر اختیاوائی رسولا دا تصدیق دا میراج تر اختیاوائی رسولا اوی دا صدیق اکبر قدردان دا پیغمبر اوی دا صدیق اکبر قدردان دا پیغمبر ہم عثمان علی حیدر خیاران دا پیغمبر ابو بکر ہم عمر او یاران دا پیغمبر ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر عمر راغ پا انصاف مشرف شو پا اسلام عمر راغ پا انصاف مشرف شو پا اسلام بیا زمان حضرت عمر شو قربان دا پیغمبر بیا زمان حضرت عمر شو قربان دا پیغمبر ہم عثمان علی حیدر خیاران دا پیغمبر ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر ابو بکر ہم عمر او درمان دا پیغمبر چیو یاد پزن نورین دا سخیو دا اسلام چیو یاد پزن نورین دا سخیو دا اسلام دور کڑے اخپل سر پلوی شان دا پیغمبر دور کڑے اخپل سر پلوی شان دا پیغمبر ہم عثمان علی حیدر خیاران دا پیغمبر ابو
ابو بکر هم عمر او درمان د پیغمبر ابو بکر هم عمر او درمان د پیغمبران اے اقبالا پا جہان والی شاہی مردان اے اقبالا پا جہان والی شاہی مردان او طاقت د بحرو بر پالوان د پیغمبر هم عثمان علی حیدر خیاران د پیغمبر هم عثمان علی حیدر خیاران د پیغمبر ابو بکر هم عمر او درمان د پیغمبر هم عثمان علی حیدر خیاران د پیغمبر هم عثمان علی حیدر خیاران د پیغمبر هم عثمان علی حیدر خیاران د پیغمبر